قل شريف پڙهو ادا. ها ادا پڙهو. قل هو الله احد الله الصمد لم يلد. منهنجا مولا ليک جي ڏاڏي کي دوزخ ۾ جڳهه ڏجين منهنجو مطلب ته جنت ۾ جڳهه ڏجين. الله آمين منهنجا مولا لياقو جي ڏاڏي جيڪي به گناهه ڪيا آهن اهي سڀ گناهه لياقو جي کاتي ۾ لکي ڇڏ. آمين منهنجا مولا ليک جي ڏاڏي کي قبر جي عذاب کان بچائجانء پهريون ئي ڪمزور هيو. الله آمين منهنجا مولا لياقو کي ايمان ڏي لياقو جي ڏاڏي تي جيڪو به قرض هيو اهو قرض ڏاڏي جو پاڻ لاهي 700 منهنجا ڏئي. آمين آمين. لا اله. حڪم الله جو ادا. حڪم الله جو ادا. خود ڏاڍي جو ڏاڍو ڏک ٿي. حڪم الله. هن جو ڏاڍو ڀلو ماڻهو هئي. ها. ها ماکو جيڪو آ ڏينهن ۾ چار چڪر نسوار وٺدي هئي چار چار پڙيون ڪندي هئي مان جو نسوار به ڀلو هلدي هئي. هاڻي ڳالهه انهي آ تنهنجي ڏاڏي ڏي 700 آهن منهنجا دڪان جا اهو قرض لاهجانء مان دعا ۾ چيم ڏاڏي جو قرض لياقو لاهيندو آمين به ڪيئي. آمين ڪئي ٿي توکي قرض ڏيڻو آ ڏاڏي جو جيڪو آ قبر کي نه ڇڪينجانء قرضو لهينجانء ان جو ۽ مون کان کپڙو به وٿي اينجي ڏاڏي 13 14 سئو ٿيندي ته اهو به مون کي ڏيڻو آ توکي. ها. يار هڪڙي ڳالهه ته ٻڌو توهان منهنجي ڏک ۾ شريڪ ٿيا آهيو يا مون کي جيڪو آهي قرض توهان کي هاڻي ڳالهه ياد آئي ٻه ٻه چار ڏينهن گذري نه آئي ته پوء قرض ڏيان آئي مان ڀڄي وڃان آئي ڇا؟ وو ليکو اهو اسان به تڪڙ نه ٿا ڪيون تڪڙ تنهنجي نه ڪندي فوتگي آ ٿيل توکي آ چئون صحيح نه. چار ڏينهن پنج ڏينهن تون پوء ڏجانء. اهو اسان جو فرض آهي توکي ڇو جو ميت کي پويون جيڪو عذاب نه ٿئي نه ان جو قرض لهيندين تنهنجي فيدي جي ڳالهه آهي اسان کي بک ته ناهي جو 13 14 سئو جي پويون توکي وڌي ٻڌائڻ آهي. چاهيون ٿا ته تنهنجي ڏاڏي ڏي قرض آهي معنيٰ اها توکي خبر هجي. خبر هجي. بابا ڏينداسين جيڪو قرض آهي ڏينداسين. ڀلي ڀلي. ائين هاڻي ڪوئي ڏاڏي مسئلو کي. ڪونهي ڀلي ٻه ٽي ڏينهن لڳي وڃن مهينو لڳي ڪوئي وڃي. مسئلو ناهي هٿ ٻڌي ڏينداسين مسئلو جيڪو ئي به. ناهي. روئي ڇا جي لاء ٿي؟ روئي انگوٺي کان ٿي. يار توکي ڏاڍو طرح تو ٽيڪائي وئي. 15 16 ايڪڙ زمين جو پويون هن کي ڏئي وئي. ها باقي ڇا؟ پوء لعنتي ته انگوٺي کان ٿي روئي ٿو. لالا صحيح چئي ٿو. بلڪل هي اندر ۾ خوش آ بارو بارو روئي ٿي ماڻهو کي. ڏاڏي جو ڏک آ مون کي ڏاڍو ڏک آ اهو ته ڏاڏي. تنهنجي منهن ۾ نظريس ٿو ڏک توکي گهڻي آ. ادا لالا هي خبر ٻڌئي پوپٽ خان. وري ڪهڙو؟ گئس ڪلو تي 20 رپيا وڌائي ڇڏيائون. گئس تي؟ ها وڌي ويئي. مان وري ٻيو اهو وري پيٽرول پمپ تي. ها. اتي به ته جيڪو آ پنج ڇهه رپيا وڌايا اٿس پيٽرول جي مٿان. پيٽرول چڙهي ويو. چڙهي وئي. هل ڀيڻا تنهنجي کان. هل ڪاٿي پڳي آ وڃي يار بس دنيا ڪم سمجهه نٿو اچي. هي ماڻهو مرن پيا چي تبديلي تبديلي اچي. اڇا. پوء اها ئي ته تبديلي آهي نه سائين، مهانگائي ته ٿي نه. هاڻي مهانگائي ٿي وئي آهي صفا جيئڻ جنجال ٿي وئي آهي يار. سائين وڏي مهانگائي ٿي وئي آهي غريب ماڻهو ڪاڏي وڃي. مان ريڙهي دڪان تي هزار رپيا پهريون ڪمائيندو هوس. اڇا. هاڻي سڄو ڏينهن مٿو هڻون ٿا 300 به مس ٿا ڪمايون. بس مهانگائي ٿي وئي آهي نه ٻيو ڇا ڪجي يار. ظلم آهي اصل. لالا ڳالهه ته ٻڌو. توهان مانجي ڏک ۾ شامل ٿيا آهيو ۽ مان کي عذر چوڻ آيا آهيو، منهنجي تڏي تي آيا آهيو، توهان خبرون ڊيزل جون، پيٽرول جون، گئس جون، بابا ڪنهن جي عذر تي ماڻهو وڃي سجاد مکڻي کان فضيلت سکو، ماڻهو ڪنهن جي ڏک ۾ شامل ٿئي ته اهي خبرون اتي نه ڪبيون آهن، اهي فضيلت خبرون. آهي ڇو ناهي فضيلت يار ڇو ناهي فضيلت. ماڻهو اهي خبرون ڪنديون آهن هوٽل تي يا اوطاق تي، ماڻهو ڪنهن جي عذر تي وڃي ته اهي خبرون نه ڪبيون آهن. او لياقو تون پنهنجي جاء تي صحيح آن، اسان آياسي ڪل بشڪيا ٿي تواري ڏاڏي کي دعا گهري ڇڏ معنيٰ ڏک ۾ شريڪ ٿيا شريڪ ٿي ويا ٻيو هاڻي ڇا اسان کي باقي اهو جيڪو زمانو هليس ٿو ڏک سور اهو ٿو وٺڻو آهي نه سائين حال احوال هلدي نه ڇو گيهه جا ريٽ چڙهي ويا سائين گيهه جا لالا ريٽ چڙهي ويا گيهه معنيٰ مهانگو ٿي وئي اٿس چڙهندو نه لهندو نه سائين ڏکيو لهي. کنڊ به مهانگي ٿي وئي آهي اسان هاڻي ائين سمجهه اڳي چانهه مٺي ماکي پيندي هاڻي هاڻي ائين سمجهه پاڻي پيئون ٿا کنڊ مهانگي آهي ڇا ڪجي. پوء اسان جو طريقو ڪر نه اسان هاڻي کنڊ مهانگي ٿي آهي لوڻ وجهي چانهه پيئون ٿا. لوڻ جڏهن توهان ٻه ٽي چڪر پيارو اسان هرونس ته پوء پيئون نه سائين. ها نه. اسان هريا نه آهيون نه تون ٻه ٽي او چڪر پي پٺاڻ ڪجهه فضيلت سکو يار توهان کي سمجهان سجاد مکڻي تون به تو جو ليڙو لهي ويو آهي ڇا آهي ڀلا هي. فضيلت آهي ادا اهو نسوار ڏي مان جو سگريٽ کپي هاڻي ڳوڙهي هڪڙي ڏي. چالو واٺ کي مسئلو ئي نه. يار ڪو طريقو سکو ماڻهو ڪنهن جي عذر تي وڃي ته ماڻهو اتي چپ ڪري خاموش ٿي اگر توهان کي ٻيو جيڪو آهي ڪجهه نٿو اچي ته قل پڙهو يا ان تي جيڪو آهي قرآن بشڪايو چاهه اچي اهي جيڪو آهي زمينن جون خبران پيٽرول جون خبران ڊيزل جون خبران هتي نسوار نشا يار اها ڪهڙي يار فضيلت. ڪبيون نه ڳالهيون هاڻي سائين اسان جا مائٽ آهن ڳوٺ ها ڳوٺ ڳوٺ ۾ ويٺي ها هڪڙو همراهه پنج شاديون لڳاتار ڪيون. پنج شاديون لڳاتار. لڳاتار پنج شاديون. اڇا ٻيو وري ڳالهه ٻڌو ٿي. ها. هڪڙي مائي کي اٺ ٻار ٿيا ٿي، چار پٽ چار ڌيئان. ها جائي. جاري با ظلم آ پيو ڇا. وڏي ڳالهه آهي وڏي ڳالهه آهي. اٿو هتان اٿو. اخبار ۾ ڪل پڙهي آ. فضيلت آهي اٿو هتان. اٺ ٻار. اٺ ٻار ٿيا اٿس چار جيڪو دينهن چار پٽ. اٿي يار سجاد مکڻي اٿي ڪوئي ضرورت نه آهي اٿي پٺاڻ هل هتان. همراهه موٽر سائيڪل هلاوي پيو پيٽرول کان بغير. يار سجاد مکڻي اٿي ڪوئي ضرورت ناهي بابا تان هتي نه ويو وڃي جيڪو آهي هوٽل تي اهي خبرون ڪيو وڃو اٿو وڃو اٿو ڏسان چوان يار مان پٺاڻ هلو تان قرضو اڏي ملي ويندو مانجي در تي به نه اچجائون. تون ايڏو جذباتي نه ٿي قرض پنهنجو ٽيم تي ڏجان. ها تان هلو بس تان کي اتي ملي ويندو هلو. ٺيڪ آ بيستي ڪندي پئي آهين يار. بيستي ڪندي پئي آهين يار ماڻهو ڪنهن جي تڏي تي ويندو آهي ته ماڻهو قرآن بشڪي يا ماڻهو جيڪو آهي ڪو فضيلت سکي دعا گهرڻ آيا آهيو هتي قرض وٺڻ آيا آهيو ڏاڏو منهنجو مري ويو آهي ڪو ڏاڏو منهنجي جي شادي ته ڪونهي پرڻو ته ڪونهي ڏاڏي مواري جو.